ستين پير ڊگها ڪري، وڏي جاڙ ڪيائي. در ڀر اڀين دوست جي، ته سربر هوند سيائي. اصل آري ڄام جي، سڳي تون نه سيائي. پنهون سين پيائي، ٿي نڀاڳي ننڊون ڪرين. ستين پير ڊگها ڪري، ستين پير ڊگها ڪري، وڏي جاڙ ڪيائي. ڌر ڀري اڀين دوست جي، ته سرپر هوند سيائي. اصل آري ڄام جي، سڳي تون نه سيائي. پنهون سين پيائي، ٿي نڀاڳي ننڊون ڪرين. تون پير ڊگهيري سمهي پئين، اها وڏي غفلت ڪئي. جي پرين جي جي پرين جي در وٽ بيهين ها ته جيڪر سندس سر پر سڻين ها. تون اصل ۾ پنهون جي سڳي مٽياڻي ته نه هئين. تون سندس ثاني شريڪ نه هئين. اڀاڳي پيوند پنهون سان اڙيو اٿئي ۽ تون وتين ننڊون ڪندين. اي ڪم ڪميڻي جين سمهين پير ڊگها ڪري، لوچين ڇو نه لطيف چئه هاري لئه هوتن، ننڊان نڀاڳين کي اڀالا اچن، سي پنهون ڪهو پڇن، جي سنجهي رهن سمهي. پير ڊگها ڪري سمهي پوڻ، اهو ڪميڻي نالائق طالبن جو وڙ آهي. اي وسوڙي تون ڇو نه ٿي پرين جي ڳولا ڪرين؟ ننڊن جي ڪري اڀاڳن تي عتاب ٿا اچن، جي سوير سج لٿي ئي وڃيو ننڊون ڪن، سي ڇو ٿيون پنهون حقيقي محبوب جي طلب ڪن؟ ستين سنجهي منهن ويڙهي منهني جيئن، اجاڳو اکين کي ڄاتو نه ڏيئي، هتان تون پيئي ٿي ڪيچون ڪيئن ڪرين؟ تون سج لٿي سوير ئي مئلن مثل منهن ڍڪي سمهي رهين. اکين کي اجاڳو ڏيڻ تو ڄاتو ئي ڪين. خطا توکان ٿي، ڏوهه ڪيچين ٿي مڙهين.